شیر کی مگر یہ ون پنس شبنم صبس کہ بہت شاعر مگر صرف 5 شیر امین صبس بولتا شیر عرض وند ما بی از مزرن آو دلبر صبس وند ما بی از مزرن آو بی از دلبر روشن درآو تاس سر باور کیا تام تاس سر باور کیا تام میں تے نظروں دل اس گراو واہ واہ بی زشیر شلچ چھاپ دے دل دنیا بساو شلچ چھاپ دے دل دنیا بساو جگر فرہاد سوگیو چیز تھاو لبان چی عشق صدرس تار سویس لبان چی عشق صدرس تار سویس ازل لانیک لکن تو پرزناو بیاکھ شعر حمد یہ بشیر منگال صاحب اکھ شعر بار بار یاد پیوان سو میں بوزی نام سلیموں پنن زخمی جگن چلان چلان حمد درمنس تچھا موزے نمو سۭتۍ شعر چورس حمد درمنس تچھا موزے نمو سۭتۍ أمس رومُت چھُ شاید ٹوٹھ یَوُن